አርዕስተ ዜና ፕሬዝዳንት ፌዴራል ኢሳያስ ቀስላሴ ትካል ተራድኦ ካቶሊክ ኣብ ኢትዮጵያ ሰርሖም ዘሎ ስራሕቲ ልምዓት ኢዶም ግድብ ህዳሴ ንፍጻመ ምብቅዑ ናይ ዘበናት ኒሕ ዝመለሰ ብምዃኑ ሕዚ እውን ኣብ በሪ ባሕሪ ክድገም ከም ዝግባእ ነበር ኣባላት ሓይሊ ባሕሪ ተዛሪቦም ካብ ዜና ወፃኢ ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ንእስራኤል ሓንቲ ቃል እንድሕር ተዛሪቦም ኣብ ቃዛ ጠጠው ዘበለቶ ኩናት ክትቀጽሎ ከም እትኽእል ንሓማስ ኣጠንቂቖም سلام طعنا بلي زخوركم تملكتنا كما يتمسيول كساعات حد خوين لو كم تلمود نسعة حزنام زيناتات حيزة متيلكم زيناتات ندام راحكم ساقم صنه أنا برهام فسايم فلما بحصرت زيناتات كنجمرن بريزيدنت فيدرالي تاي أزق سلاسي تكال ترادو كاثوليك أب إثيوبيا صرحهم زلو سرعتي لمعات نيدوم بريزيدنت تاي مسلك باباس كاثوليكاويت بيت كريستيان إثيوبيا بصو كاردينال برهان إيسوس سرافيلن ዋና ፈጻሚ ስራሕቲ ትካል ሻን ካላሃንን ተዛትዮም ቶም ፕሬዝዳንት ትካል ተራድኦ ካቶሊክ ኣብ ኢትዮጵያ ብፍላይ ሓረስቶትን ሰብሳግምን ብምድጋፍ ብዙሓት ተግባራት የካይድ ከም ዘሎም ተዛሪቦም እቲ ትካል ዝገብሮ ዘሎ ደገፍ ብምንኣድ ኣብ ቀጻሊ እውን ዝግበሩ ተግባራት መንግስቲ ኣድላይ ደገፍ ከም ዝገብር ኣረጋጊጾም بعال مزي مرخب تحفاش إثيوبيا عقمي مرخب تحفاش نمعباي بزبل زتايشو ماخل مرمر ميديا إثيوبيا صراح جميرهم عفق بايتو كالت هزبي تاقسة جافهم أبتي مرها قبري أب عودي سلام سنة محداريخون قدات قطبا واناون حقن حوريتا بمقراب مرخب تحفاش قدان زعبي إيو إلهم بإثيوبيا لك زتايش ماخل مرمر ميديا بيراو ربحة إثيوبيا محلاو زقيل كاب مخان بتوسخي تبصحنت حبريتا نمعوات روي قدا كم زهلوون عبرهم يوم منستر مخاري عودي محبراو قدات قدامي منستر معازه طبابات دياقون دانيال كبرت بقدوم مرغب تحفاش بيراو ربحام حبره بيراو حدنت حبراوي ياتان بلصقنا إثيوبيا نمرققات مسراح كم زقبئن آغنزيبوم بانك عالم نريفورمن سراح لمعاتن إثيوبيا زقورو دقف أتناخيرو كم زغصل بريزيدنتي بانكي عجاي بانغا أفليتوم عمتاو أخيبا بانك عالمن تكال جنزب عالم IMFن أب واشنطن DC ناتسالتو يزركب بمنستر جنزب أحمد شدي استمرحه لعلواي جوجلالو إثيوبياون أبدا عمتاوي أخيبا ناتساتفا يزركب اتي جوجلالو جزاي بيراوي بانك إثيوبيا أيوب تكالين معلومة مخارج قدامي منستر توكلولد عطنافون كالوت العلو سمزن زحقوفيم تي العلوي جوجلالو إثيوبيا مس بريزيدنت بانك عالم أجاي بانغا تهزاتيوم منستر جنزب أحمد شدي بانك عالم نلمعات إثيوبيا زقورو كل مداو دقف نيدوم يوم تي بانكي نقول في عودتات قطوات زلو حافشة ومعقف فاينانس لعلي 16 بليون دولار كم زبط حون حابيرهم توم منستر ريفورم ماكرو إيكونومي إثيوبيا ملكيتهم مبرهر هزاون تخون تنكر عبيد قطبام عبيد نقدي وطن ريميتانسن عبيد شرف وطن مقناس زقباب واغان باتي ريفورم كاب استرخوا وطيتات كم زقنو أرديهم ببرك هاجر زلو تبصحنت كتابت مكلاخلي حمام عاصو نمسفحفح يسرح له كبل منستر طعنا أفليتهم أبتي منستر وانا فصاميت سراح مقوصارن مكلخالن حمامات دكتور هيوت سلمون كم زبلو اتي كتابت ابز حزوان ابز تفرالي كابتات ازهاجر
ኣብ ዝርከባ 58 ወረዳታት ይወሃብ ከም ዘሎ እዩ ተነ ወረዳታት ምልባዕ ሕማም ዓሶ ክቢሉ ዝረኣየለን ከም ዝኾና ብምግላጽ ኣብ ቀጻሊ ካልኣይ ዙር ክታበት ኣብ ካልኦት ወረዳታት ከም ዝወሃውን ተዛሪበን معد زينا بمكتتال تركو تملكتنا حزدما بزرزر نبز حزنام زيناتاتي كحلفكم تاريخاو صلاتي إثيوبيا بالرخاء نقيعوات عبز تفاعل إوانات صعرين تقبرو مرأي لموديوم نمنتهي زبل حتوقنا عملكيتو عبادي دمك توسخ صبصاب اللو تخاتينا نملس تاريخاوي صلاتي إثيوبيا هفت تفطرا كتتقم أيدليون أرساخ إلى ناب نبور سلطانا كتملسون بتمساسل منقدي خننبر قعزون معبالن إثيوبيا قاعد يخون مهلاو جن زحبا نجر يكونن إثيوبيا بقطعناو تلك يتفطروا حبتالات إثيوبيا عم خفت تفطر اللوا ناي ملمع ملوا إثيوبيا هزوات حوابيرا زمل مع تخيلا تأمر مسرح تخيليا أبز زواون حيال كوينا توت تخيليا لو مزقاو مزلو قدب حداس زيكونس صباح كسرحو نزخولو كالوت عبيت بروجكتات سلازسكوم يو سلازيزيوم نخي تكبروا ناي معنقاف سرحتات يوم زختلو አሁን ለውጡ ከመጣ በኋላ የአገሪቷ የውስጥም የውጭም ፖሊሲ ሽፍት ነበር የተከሰተው ለምሳሌ ድሕሪ ለውጢ መንግስቲ ፖሊሲ ጉዳይ ወጻእ ተغይሩ በሐዋር ንስራሕ ንተሓባበር ሓቢርና ንጠቐም ናብ ዝብል ዓብይ እዩ ስለዝኾነ እዞም ዓበይቲ ፕሮጀክትታት ቁጠባዊ ምዕባለ ስለዘረጋግጹ እዚ ንኸይኸውን እዮም ዝጓየዩ مزيزام قدب هداسة سعيبو اللو استقبرو كالوت سفعتي بروجكتات معبال إثيوبيا زي ترف مخانو زحبريوم إثيوبيا نمدخام زي دكسو تاريخاو تسالتي وديت بوليتيكاو كرحنتي حد قوانت ان مفتار كاب مفحاس عادي يوعلن تكفترال بلو يميوتو جروبوچن تدفئنا إنا تقوانينا إنا زولو جلتات بموداب حاجز يقورو إزي كان علامو منغستن مدخام زقباريو أبز حالفو جزيات زنور منغستات معزاب يكال إزي تكبارهم حزونة تناخيرهم يوم زغطلو زلو بهير لبهير مقاجت بجوغرافي لاي مقاجت بهير نبهير مقونات بخوابي مقونات بهايمانوت مقونات كند تكبارهم نزد ما محبراوي ميديا كم حدا مسرح يوم زتكاملو وديت تسالتي مجنزاب كابو كله تثبيتي جبر مفتحو بتصنعات حدنت تطوم باليو internal unity وشتاو حدنت لعلو كله مصنع دلاي فلالاي هلونا ኢትዮጵያ አብዝብል ጉዳይ ግና حبراو مرد هلونا يقبا አንድነት ሀገራዊ መንፈስ መፍጠር ሃገራውነት ዝዓሰሉ ሓድነት መፍጣር አቅምሰብ ምህናት ስሩዕ ዲፕሎማሲያዊ ስራሕትታት ምፍጻም ብራኸ ኢትዮጵያ ብደቃ ከምዝተወልዐ ዓወታ ክረጋገጽውን ሓላፍነት ደቃዩ ነዚውን በርቲዒኻ ምስራሕ ትጽቢት ይግበር ግድብ ህዳሰ ንፍጻመ ምብቅዑ ናይ ዘበናት ኒሕ ዝመለሰ ብምዃኑ ሕዝውን እዚ ወለዶ ኒሑ ኣብ በሪ ባሕሪ ክደግሞ ከም ዝግባእ ነበር ኣባላት ሓይሊ ባሕሪ ተዛሪቦም ኣለዉ ኢትዮጵያ ተልዕሎ ዘላ ሕቶ በሪ ባሕሪ ንምዕባይ ካብ ዘለዋ ድሌት ዝተበገሰን ሓቢርካ ኣብ ምዕባይ መርሆ ዝተመርኮሰን ምዃኑ እውን እዮም ዝዛረቦም ንጸብጻብ ብሩክታዊት ተገኝ ጌታቸው ዓለሙ
مسمرات بحري نقعزو ننقدن وتهدراو وفرتاتن زاقيد أقدست خوينهم قتزيلهم يوم زي مسمر نيتيوبياون نزبنات عند حقو نقدي سلت آنن بحلن كوينو تانيحيوم إثيوبيا فرياتاتانا بعداق عالم تبصحلون ننقدو وصاي زهاقر أقدست زخونو مسارة المعاتات متانا قديون إينيروم نبر أبال حيل بحري ماستر تشيف زريهنو يسام ኢትዮጵያ በዝነበራ በር ባህሪ ልዑል ኢኮኖሚያዊ መንቀሳቀስ ተገብረሉ መንባራ የዘኻኽሩ በዛን ወቅት እንቅስቃሴው በጣም ኣብቲ ሽዑዋን መንቀሳቀሱ ኣዝዩ ደስ ዝብል ነይሩ ወደባት ብሙልአን መሊአን ካልኦት ተጠባበቕቲ ኣብ ባሕሪ መልህቕ ኣውዲቐን ደው ዝብላሉ ነይሩ ንምውራድ ይኹን ንምፅዓን ሪጋታት ዝበዝሕሉ ኩሉ ግዜ ጽቡቕ ዝኾነ ወደብ እዩ ነይሩ ብፍላይ ዓሰብ እቲ ሽዑዋን ዝነበረ ምንቅስቃስ ሕዚ ዘሎ እንተዝውሰኸሉ ኢትዮጵያ ብርቱዕ ቁጠባ እትሃንጽ ከም እትኸውን ምንም ጥርጥር ኣይነበሮን ኢትዮጵያ ሕዚና ልዕለቶ ዘላ ሕቶ ይግብአኒ በር ባሕሪ ወደብ ካብ ምርካብ ብተወሳኺ ኩለ መዳያዊ ድሌት ምልማዕ ዝተሓንገጥ እዩ ወደብን መጠቀምን ብቻ ሳይሆን ወደብ ምጥቃም ጥራይ እንተይኮነስ ጸጥታ ኢትዮጵያ ክንሕልወሉ ዝግባእ እውን እዩ ንግድ መርከቡ በርግጥ ለኢኮኖሚያችን ትልቁ ሚና ይጫወት እቲ ናይ ንግዲ መርከብ ብርግጽ ንቁጠባና ልዑል እጃም ይጻወት እዩ እዚ ድማ ናይ ጉዳይ ሉዓላውነት እዩ እምበር እዚ ናይ ንግዲ መርከብ ጥራይ መውጽኢ መእተዊ ኣይኮነን እዚ እንተዘይኮይኑ ማለት እውን መርከብ ጦር እንተዘይሓሊናኮ መርከባት ንግድና ማንም ክፍትሸን እዩ ማለት እዩ ግድብ ሕዳሴ ኢትዮጵያ ንፍጻመ መብቅዑ ናይ ዘበናት ኒሕ ዝመለሰ ብምዃኑ እዚ ናይ ሕዚ ወለዶ እውን ኣብ በር ባሕሪ ክደግሞ ከም ዝግባእ አልዒሎም በትምህርት ቤትም ስለ ባህር በሮቻችን ስለ መርከቦቻችን ስለ ባህር ኃይላችን የመሳሰሉት ነገሮች ይሰጡ ነበር ኣብ አብያተ ትምህርት እውን ብዛዕባ በር ባሕርታትና ብዛዕባ መራኽብና ብዛዕባ ሓይሊ ባሕርና ዝኣመሰሉ ነገራት ይወሃብ ነይሩ ብዛዕባ ኣድላይነት ባሕርን ብዛዕባ በር ባሕርናን ብዛዕባ ዓሰብ ብዛዕባ ምጽዋዕ ዘይፈልጥ ሰብ ኣይነበረን ስለዚ ኣብ ቀጻልጉን እንተኾነ በብ አብያተ ትምህርቱ በብ ካሪኩለሙ እዞም ነገራት ከኣቱ ይግባም ብርክት ዝበሉ መናእሰይ በር ባሕሪ ከም ዝነበረና ዘይፈልጡ ኣጋጢሞም እዮም ዓብይ ግድብ ሕዳሴ ኢትዮጵያ ብናይ ባዕላ ዓቕሚ ሰሪሓ ምዛም ከም ትኽእል ንማሕበረሰብ ዓለም ዘእመነትሉ እዩ ሕዚ ድማ ኢትዮጵያ ተልዕሎ ሕቶ በር ባሕርን ድሌት ምልማዕን ንኸይሳኻዕ ዝፍትኑ አካላት ምግታእ የድሊ ብዙዎች የዓለም አቀፍ መድረኮች ላይ ኣብ ብዙሓት መድረኻት ዓለም ለኸም ኢትዮጵያ በር ባሕሪ ናይ ምርካብ ዕድላ ክብል እዩ ኣይትረክብን ዝብል የለን ክትረክብ ኣለዋ እዮም ዝብሉ ተጀምሮ እስከሚያልቅ ድረስ የፈለገውን ያህል ጊዜ ሊፈጅ ይችላል ተጀሚሩ ክሳብ ዝውዳእ ክንዲ ዝደልዮ ጊዜ ክወስድ ይኽእል እዩ ካብ ኣባይ ጥንካረ ኢና ክንመሃር ንኽእል ከም ዝፍለጥ ኣባይ ብርክት ዝበሉ ማሕለኻታት ሓሊፉ እዩ ኣባይ ተወከልቲ ህዝቢ ኣስታት 13 ግዜ ኣኼባ ዝተገበረሉ ጉዳይ እዩ ጉዳይ ኣባይ ጉዳይ ማይ ኮይኑ እናሃሎም ብዙሕ ቃልሲ ተገይሩሉ እዩ ናብዚ በፂሑ ዘሎም ስለዚ እዚ ድማ ብመንጽር እዚ እንትርአ ዓለም ለኻዊ ሕጊ እውን ስለ ዝድግፈና ኢትዮጵያ ድማ ኣብዚ ዞባ ብዘለዋ ተሰማዕነት እዚ ነገር ክንዋጾ እንኽእል ነገር እዩ ዝብል ኣተሓሳስባ እዩ ዘለኒ ሕቶ በር ባሕሪ ኢትዮጵያ ናይ ዘበናት ሕቶ ካብ ድኽነት ምንጋፍ ዝወለዶ ምዃኑ እውን አልዒሎም ብልምዓት መስኖ ምህርትን መፍራይነትን ክዕብዩ ዝኽእሉ መምጠጢ ማይ ፓምፕ ድጋፍ እናረኸቡ ምዃኖም ሓረስቶት ተረባሕቲ ልምዓት መስኖ ምብራቅ ጎጃም ወረዳ እነማይ ተዛሪቦም ኣብቲ ወረዳ ብዝተተሓዘ ዘበን ምህርቲ ልዕሊ 1900 ሄክታር መሬት ዝተፈላለዩ ኣዝርእቲ ብመስኖ ንምልማዕ ተተሊሙ ምድላው ምግባሩ እውን ተገሊጹሎም ንጸብጻብ ሳሙኤል ወርቃየሁ ናዝሬት በሪሁ ኣብ ኢትዮጵያ ዝናብ ክረምቲ በመጥቃም እኽሊ ኣብ ዓመት ሓደ ግዜ ካብ ምፍራይ ሓሊፉ ሓረስቶት በብኸባቢኡ ዝርከቡ ሃፍቲ ማይ በመጥቃም ኣብ ሓጋይ እውን ንኸፍርዩ ፍሉይ ጠመተ ተዋሂብዎ እዮም ሓረስቶት ዞባ ምብራቅ ጎጃም ወረዳ እነማይ ማይ መስሓቢ ሞተር ፓምፕ እናተኸረዩ ኣብ ሓጋይ ናይ ምልማዕ ልምዲ ከም ዘለዎም የልዕሉ ሞተር እየተከራየና ዓቕሚ ዘይብልና ሞተር እናተኻረና ዓተር ሽጉርቲ ብጣዕሚ እናተረባሕኩ እየ ዘለኹ ተቀደሙ ተዘልማዱ ኣስተራረስ ኣብቲ ቅድም ኢሉ ዝነበረ ኣተሓራርሳ ብመስኖ ኣልሚዐ ዘምጻእኽዎ ለውጢ ፍሉይ እቶት ብምርካብ ኣብ ከተማ ገዛ ሰሪሐ ካብ ሓደ ብዕራይ ናብ 2 ብዕራይ ናብ ሃፍቲ ተሰጋግ ኣብቲ ወረዳ ዘሎ ጸጋ ብምጥቃም እኽሊ ብመስኖ ዘልምዑ ሓረስቶት
مبرتتعن مدقافن سرحتي ناتسرح مخانم تقاليتو يوم بزون لعلى 2.1 مليون بر وصا استقبرلهم مسحاب ماي بامب دقاف تغيريوم بمجب سرعات متناخريا بروجرام بحجز بروجرام سرعات متناخر مجب بيلو زوج مسحاب ماي بامبيو بحافشا انتقمت لعلى 2.1 مليون 19 زخون بامبتات موتوريوم كابزوشتي بمحبر توديوم زسرحو مناسي اب قمت زاتوا زرقحينا ناسرحنا زلنا تساتفو دك انستيو نمعباي بزبلون ناساتفنا ينا زلنا مسحب ماي موتور بامب دقاف كابس تقبرلهم حارستوت مونغو تخاريوم زلمعو زنبرو تربحت خوينام يوم የውሃ መሳቢያ ሞተር ፓምፕ ድጋፍ ከተደረገላቸው አርሶ አደሮች መካከልም ፓምፕ እየተከራዩ ሲያለሙ የነበሩ እነዚህ አርሶ አደሮችም ተጠቃሚ ሆነዋል። ይህም ሰብልን በመስኖ በማልማት ምርትና ምርታማነታቸውን የሚያሳድግ ስለመሆኑም ተናግረዋል። አሁን ግን በቃ ለመግዛት ዝግጅት ሆኜ ተቀምጬ ነበር። በቃ በስሪያ ጉዳይ ግብርና መለመለኝ መጣሁ ሞተር ኣብዚ ሕዚ ንምግዛእ ተዳልየ ነይረ ብስራሕ ጉዳይ ቢሮ ሕርሻ መልሚሉ ኣምፂኒ ሞተር ክትወሃብ ኢኹም ተባሂሉ ምስ ተዋሃበኒ ብጣዕሚ ተሓጒሰ ብናጽነት ይሰርሕ ሕዚ ድማ ሞተር ረኺብ ኣለኹ ኣብ ምልማዕ ዝርከብ ሞተር በነጻ ስንሰጥ ይበለጠና ለማበታል እዚ ሞተር ብናጻ እንትወሃብ ብዝበለጸ ክነልምዐሉ ኢና ስለዚ ተሓጒስና ኢና ብቴክኖሎጂ ተሓጊዝና ስርናይ ብምዝራእ ዝሕሸ ውፅኢት ክነምጽእ ኢና ኢልና ንሓስብ ኣብታ ወረዳን መስኖ ልምዓት ፍሉይ ትኹረት ምውሃቡ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ እታ ወረዳ ኣማረ ጀንበሮ ሓቢሮም አጠቃላይ እንግዲህ በወረዳችን በሐፈሻ አወረዳና መስኖ ክነልምዕ ኢና ኢልና ኢና ሓሲብና 1900 ሄክታር መሬት ብብርኪ ትልሚ ሒዝና ኣለና ነዚ ተግባራዊ ንምግባር ምስ ዝምልከቶም ኣካላት ዘተጌርና ኢና ካብዚ ውሽጢ 72 ሚእታዊ ስርናይ መስኖ ሓጋይ ንምዝራእ ቅድመ ምድላው ናግበርና ኢና ንርከብ ኣብ ቀጻል እውን ሓረስቶት ዝግበሩ ሓገዛት ተጠናኺሮም ከም ዝቕጽሉ ተገሊጹ እዮም እናተራይ ብዘለው ድሕነትን ሰላምን ከባብታት ጋሞ ካብ እዋን ናብ እዋን ንኢንቨስትመንት ተመረፅቲ ይኾኑ ምህላዎም ተገሊጹ እቲ ዝረአ ዘሎ ሰላም ንምጽናዕ እውን ዓበይቲ ዓደይቲ ከባቢ ጠመተ ሂቦም ይሰርሑ ምህላዎም ይግለጽ ሙሉ ብርሃን ግርማይ ተወሳኺ ኣለዋ ድቡሻ በመሰረት ባህል ጋሞ ህዝብ መስመራሒ ተራኺቡ ሕግ ዘውፀሉ ዘመሓይሸሉ ማሕላ ዝፍጽመሉን ዕርቂ ዝወርደሉ ቦታ እዩ ቂም ካለ ወይም ቆመ ያስታርቃል ድቡሻ ወለ ዘይምርዳን ጎንፂ ናብ ዝብኣሰ ብርኪ ቅድመ መብፅሑ ምክልኻሉን ብፅሒት ሽማግለታት ድቡሻ እዩ የተጣላን ማግባባት ሰላምን ማስፈን ትውልዱ ደግሞ ዝተጸለ ምትዕራቕ ሰላም ምዕሳል ወለዶ ብዛዕባ ሽምግልና ዘለዎም ግንዛቤ ንምዕባይ ንሰርሕ ኢና ብዛዕባ ዘተ ግንዛቤ ንክህልዎም ከምቲ ንሕና ካብ ኣቦታትና ዝወረስናዮ ሕዚ ንዘሎ ወለዶ ብዘለና ዓቕሚ ግንዛቤ ናሃብና ኢና ዘለና ውፅኢቱ እውን ከምቲ ዝፍለጥ እዩ መናእሰይ ጋሞ ንሽማግለ ዓዲ ዘለዎም ክብሪ ፍሉጥ እዩ ይሰምዑናዮም ኣብ 2010 ዓመተ ምህረት ኣብ መንጎ መናእሰይ ጋሞን መናእሰይ ኦሮሚያን ጎንጽ ተላሂሉ ነይሩ እዩ ነቲ ዝተፈጥረ ጎንጽ ምስ ሰማዕና ለምለም ሳዕሪ ሒዝና ከም ሽማግለ ዓዲ ኣብ ማእኸሎም ኣቲና ኢና ሽዑ ንዓና ምስ ረኣዩ ዝሓዝዎ እዮም ድርብዮም እዚ ካባን ሓሊፉ ብመንግስቲ እውን ናዕዳ ዝረኸበ ተግባር እዩ መናእሰይ ጋሞ ምእዙዛት ምዃኖም ዝገለጹ ሽማግለ ዓዲ ጋሞ ሁዱቃ ይሱዱቃ እውን ብፍላይ እውን ኣብ ጉዳይ ሰላም እናርኣይዎ ብዘለዉ ተግባር ከባቢታት ጋሞ ንኢንቨስትመንት ተመረፅቲ እናኾኑ ምምፅኦም ይሕብሩ የምንቆመው ለነሱ መሆኑን ያውቃሉ የምንቆመው ለአገር መሆኑን ያውቃሉ ደው ንብል ዘለና ንዕኦም ምዃኑ ይፈልጡ እዮም ንሃገር ምዃኑ እውን ይርድኦም እዩ ስለዚ እምቢ ኣይብሉን እዮም ዝዓበየሉ ባህሊ እዩ ሕዚ ብዘለናሉ ኩነታት ብዘመናውነት ዋላ እኳ ተተጸለወ ማሕበረሰብ ጋሞ ምእዙዝ እዩ ነዚ እውን እዩ ኣብ ከባቢና ኢንቨስትመንት ዝበዝሕ ዘሎ ብዘይ ሰላም ዝኸውን ነገር የለን ኣብ ከባቢና ሰላም ስለ ዘሎ ኣብዚ ሕዚ እዋን ንሕና ተረባሕቲ እናኾንና ኢና ዘለና ናብ ህልክ ምእታው ሃገር ከም ዘዕኑ ዝሓበሩ ሽማግለ ዓዲ ሁዱቃ ሱዱቃ ትሕት ብምባል ሃገር ካብ ዘጋጥማ ጉድኣት ምክልኻል ከም ዝከኣሉን ይሕብሩ ተሸንፎ ዝቅ ማለት አንዱ ለአንዱ ዝቅ ማለትን ባህላችን ካላደረግን አገርን ሰላም ማድረግ አይቻልም ተሳዒርና ትሕት ምባል እቲ ሓደ ነቲ ሓደ ትሕት ምባል ባህልና ዘይንገብሮ እንተዳ ኮይና ሃገር ሰላም ምግባር ይከኣልን ሓቅን ምዝራብ ከም ጋሞ ንኾርኣሉ ነገር እንታይ እዩ ኣብ ህልኽ ኣይንኣቶን ኢና ዘተ ባህልና እዩ ህልኽ ተወሳኺ ጉድኣት ከም ዘምፅእ ንፈልጥ ኢና
ተንበርኪኽና ንልምንና ተንበርኪኽና ልማና ውርደት ይኾነ ነስዒቡና ክብሪ ይልቢሱና ስለዚ ኩሉ ኢትዮጵያዊ ንሰላም ተዝፀር ወይ ድማ ብጽሒቱ ተዝዋፃእ ሃገርና ከምቶም ዝማዕበሉ ሃገራት ክትምዕብል እያ ምክንያቱ ሰላም ንምዕባልን ንዕቤት መሰረቱ ስለ ዝኾነ ሰላም ንምዕሳል ብዝከኣል ብርኪ እናሰራሕና ኢና ዝበሉ ሁዱቃ ሱዱቃ ነዙ ከም መርኣያ እውን ኣብ መቐለ ዝነበሮም ጻንሒት ከም ዝስዕብ ይሕብሩ 50 የምንጠጋ እስከ መቀለ ሄደናል መቀለ ሄደን የመንግስት አካልንም ተፎካካሪ ፓርቲ የሚባሉትንም የንግዱ ማህበረሰብንም ኣስታት 50 ንኾን ዓበይቲ ዓዲ ክሳዕ መቐለ ኸይድና ኢና ኣብ መቐለ ኸይድና እውን ንኣካላት መንግስቲ ንተናሓናሕቲ ፓርቲታት ንማሕበረሰብ ንግዲ ንኣባላት ጉጅለ ፓብሊክ ዲፕሎማሲ ንሕወሓት ይመርሑ ንዝነበሩ መዝነታት ኣኪብና ኣዛቲና ኢና ዘተ ከም ዝጠቅም እንተነኣሰ ነጊርናዮም ኢና ፖለቲከኛታት ትግራይ ንህዝቦም ክሓዝኑን ክሓልዩሎም ከም ዝግባእ ኣኪብና ነጊርናዮም ኢና بسلام بسم معون تفلالينا لمعات كوريدر كتما مايا بتساتفو محبرسبن دلونتن نتدقف يتكبر مهلاو بمحدار كتما مايا قليزوم حقر بوكل فريات نتي لمعات كم اتاوت متقامو زقالت محدار كتما نتي منقسقاس تشكركرتي زعقت نقدي اف صرقام نمقراف بمتحبار كل الأوروميا استهانت السفرة نتي لمعات كوريدر حقا زي مقانو حابير اللهم مرها سلام مرسا نأخل محدرة زمعبل الدقاق ما هفت تفترون ترنع حقرة وقطبة مسألة نمتحز أب حزي ناب قطر سجيرو زلو لمعات كوريدر أبستفلالي كتماتات هاجرنا بسفيحو داتا عمامة سنيهيو بنقدو من قسقاس التللن كاب أنا أشتي كتماتات مبراق حررقي حالي أزغونة أودي مسخالوت نعاز مسلا قلتنا أشتي كتماتات تحاويسا درجو كتمان هدو وحزنابرا تقمتا قهرن مقبار داتا قهت تركب تغبابي وقوب بتوريزم عيني تطميتون لمحبرسب ربحة أب دول دوتا قطبة هاجر بعلو الخالة جدل كنبر كتما مايا ويكاخزي سبيسيفيكالي إن ركبلا أوداي بتعامي صفحة من قصقاسات دا قبرت تركب منقستو عماماتنا نمسلات نايت المعات بعلنا بمخان محبرسب سلازا حق زلنا يسرحتنا نسالت زلنا بموال مكايد سراح بيت مزاجا كتما مايا ايتا زي جلسيسا يقلصو منقل ያሉትም ቤቶች በራሳቸው ፍቃድ እንዲያነሱ ይህ ልማተኛ ልማት ነው ብለው እዚ ልምዓትና ኢሎም ብምሕሳብ ኣብ ኣፍጥርግያ ዝርከቡ ገዛውቲ ብዓርሰ ተወግሶ ነቶም ገዛውቲ ኣፍሪሶም ኣብዚ ዝተለዓለ መሬት ንሕና ድማ ንኽነልምዕ ልዕሊ ፍርቂ ቢልየን ንልምዓት ኮሪደር ፈሰስ ጌርና ኢና ንልምዓት ኮሪደር ክንብል ከለና ናይ መንገዲ መብራህቲ መንገዲ እግረኛ ሓምለዋይ ቦታ ኣሎ ነቲ መብራህቲ መንገዲ ስዒቡ እውን ካልኦት ተተሓሓዝቲ ስራሕቲ እንዳተሰርሑ እዮም እዚ ንጥፈት ብመዳይ ቁጠባ ማሕበረሰባዊ ሓድነትን ከባቢያዊ ሰላምን ረብሓለዎ ዝብሉ ሓላፊ ቤት ጽሕፈት ከንቲባ ከተማ ማያ ኣይተ ሾቢ መሐመድ ንልምዓት ኮሪደር ከተማ ማያ ይትከል ዘሎ ፖላት መብራህቲ መንገዲ ምህርቲ ውሽጢ ዓድን ኣብ ጎረቤት ከተማ ዝፈርም ምዃኑ ይገልጹ ማያ ሲቲያውን መንገዲ ላይ ተቋቋመ ፖሉ عربي كل يالو أب كتما مايا دويل تريو بولات لكع كم كتما حرر بهاجر بوكل تكالينا سرحنايو إزي مسجوراب تخلات زلوا متأسسار حبيركا مسرح يري سناي ركب مسجوراب تختماتات مهلاو حبيركا نمعواي عدل فتيريو زتفلاليو نقدو من قصقاسات زسالت ولا كتما مايا اتنقدو من قصقاسا أب مقواعزن سرقاتاتن سقم يفتر مصنحون نتقند نطفت نقدي مأخول بزقبر أكباب أدراش كم تهانسن أب سرقاتات يفتر زصنح مجنناق مكلال كم استقال زحبرا حلافت بيت صحفة نقدي كتما مايا ويزرو تبلجي تسفايين كتما كاون بفيت منقل لاي بطعم بزو تشكروش نبرو أبزا ختما قدم حزي أزيوم سفحت أقامات أب سرقاتات نيروميم إذا بمخانو بهراو كلاو منقست أورميا بزمتشاتولنا عدل ما أخل عداقات هانيتو ما أخل نقد جات كم مخانا نز نقد مسرة قابرو سراحتات نمسلات بزحو حزب مهلو أب منقدي بزحت أقامات يرايو نيروميم يو أب ما أخل عداقا أو داينا نركب زو عداقا زي أب مبراق حررقي لفوريو مهرتات أكيبغا درجو بالخونه أقباب نوطا عداقا نعدوشتي قبعات قرب بايتا لمدحس قرص اللي حزلو بايتا
زيناتاتنا حزون قصلو تملكتنا حزرمانا بزين عداقا يخسقرن سرعات جنزب عالم أب معباي نايزلوا حقرات زلاقي لمعات أب قمت زأتو فتحاوين حقافن كون صوعيت قريب لهم منستر جنزب أي تحمر شدي قلنا قلني عمتاو أخيبا بانك عالمن تكال جنزب عالمن يكايدا بزلو مبل 14 أخيبا قجل 24 تساتيفهم أبتي مدرخ مانيجينج دايركتور IMF كريستالينا جورجيفان مانيجينج دايركتور بانك عالم أنا بيردينن حويسوم منسترات فاينانس أبال حاجرات ترخيبهم أيتا أحمد شدي أبتي مدرخ كم زبلوهم نعبيت حاجرات فتحاوي تبصحنت فاينانس زرقاقز تنكهر سرعات جنزب عالم كهلو كم زقبا أصنوتيبهم مانيجينج دايركتور IMF كريستالينا جورجيفا بقدن تكالاتن مس قجل 24 زقبروهم تقبارات آتنا خيروم كم زقصلو عرقاقي ثانيا ناب زينو تاين سجر دما بريزيدنت دونالد ترامب نإسرائيل حنت قال اندحر تزاريبم أب قازا تطو زبلو توكينات كتقصلو كمتقل نحماس آتنكيقوم ترامب نزيز بولو إسرائيل بحماس زي تملسو بيوزي لو سرات إسرائيلاوين آيكونو مبالا سعيبيوم توم بريزيدنت حماس نتي سمعنت سلام كساب موداتا زي قعزن تخوينو قدامي مينستر بنيامين نتانياهو تي كوينات نكقصلو فقاد كهوميه كبلو وسيقوم تزاريبوم إسرائيل بوغنام نتكبر حماس عيبو ناب غازا حاجز زاتولو مسمر ناي مخفات تلما كتزنقع مخانا قليس اللام بخالقز حماس توسخ تكلت بيوزيلو إسرائيلاويان مملاسو بمقلاز زترفو نمملاس دما قزا كمزر لئي قليس زولوم بمسارتتي سممعنات سلام بفرلاماي معراف أسرات ملو بملو كملاسو زاقردديوم كبرات تبلكتي مع دزينا قدمي مزامنا قند زيناتات زعلت كزخاخركم بريزيدنت فيدري تاياز قسلاسي تكالات ترادو كاثوليك اب إثيوبيا زسرحم زلو سراحتي لمعات نيدوم قدب حداس نفصام مبقعو ناي زبنات نيح زملس بمخانو حزون عب بر بحري كدقم كم زقبا نبر عبالات حيل بحري تزاريبهم كاب زينوصاي بريزيدنت دونالد ترامب لإسرائيل حنت قال اندحر تزاريبه اب قازام تطاو زبلو توكينات كتقصلو كم تخيل نحماس آتنكيقوم مبارك استمركتي مع زينا بزيزازم سلام كتالكم عزينا نمسجن سلام